طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ساݙا لائیو تے پاک تے پیارے پیارے نظارے دے لائیو جوائن کر گھدی ہے۔ بھرا تہاݙے اپݨے سلیم کھوکھے والے نے تے پاک ویلیج لائف دے خوبصورت پیارے پیارے نظارے۔ تے ہݨ تساں ساکوں جلدی جلدی جوائن کرو اور نیو جگہ تے نیو لوکیشن تے ٻہہ کے ماشاءاللہ اساں لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ اڄ خوبصورت جیہی آواز تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ ہݨ کوں تساں جوائن کریسو جلدی جلدی، تے ٹائم سارا ویسٹ نہیں کرݨا تے ٹائم سکپ نہیں کرݨا، کیونکہ جتنا جلدی جوائن کریسو اتنا جلدی تہاݙا پیار ساݙے نال جڑسی آندا۔ پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے تے بھرا اپݨا سلیم کھوکھے والا جوائن کرو۔ کھوکھے تے ٻیٹھے ہیں سنگت اڄ۔ اڄ کھوکھے تے ٻیٹھے ہیں تے اڄ لائیو اساں اتھاں ہی جوائن کر گھدی۔ باقی ہݨ تساں جلدی جلدی جوائن کریسو آندے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ تھوڑا شور تہاکوں برداشت کرݨا پوسی، ناراض نہیں تھیوݨا۔ شور تاں ول آسی رہندا، کوئی ڳالھ نہیں۔ ٻاہر روڈ تے جو ٻیٹھے ہیں سنگت۔ باقی خوش آمدید تھی ڳیا، جوائن کریسو آندے۔ جتنی ساݙی سنگت ساتھ نویں نویں آسی تے محبتاں ݙیسی آندی بھرا سپیشل پرسن کوں، تے کمال محبتاں ہوسن تہاݙیاں۔ ساݙی لائیو جوائن کریسو تے ساریاں کوں لو you تھی ویسی ٹرک بھر کے، تے ایویں نال سپورٹ کریسو آندے، نال جڑسو آندے۔ سنگت ساتھ تہاݙی محبتاں دی ضرورت ہے بھرا نوں، تے تہاݙی سپورٹ تے تہاݙی محبت ہوسی تے اساں کامیاب تھیسوں، نہیں تاں ولا ٻیٹھے ہیں تے ایویں اپݨی روزی روٹی کریندے پئے۔ باقی لو you تھی ویسی تہاکوں ڈھیر سارا۔ ہݨ جتنے وی سنگت ساتھ ساکوں جوائن کریسی آندے، پچھاں نہ رہسو جوائن کرݨ دو۔ باقی اذان آندی پئی، ویور اذان سݨ گھنو تے بس ولا ملدے ہیں تہاکوں اپݨی لائف دے خوبصورت جیہے لائف تے پیاری۔ اڄ سٹینڈ کائنی، بغیر سٹینڈ توں گزارا کرݨے۔ کوشش کیتی کرسو اتھاں ہی لائیو جوائن کیتی کرسو اتھاں، کیونکہ محبتاں ہک پیاریاں پیاریاں، کیونکہ اتھے دا خوبصورت جیہا نظام ہے تے میں آہدا لیول دار ہے، چس آ ویسی۔ تے باقی سنگت ساتھ جتنی وی ہے ماشاءاللہ جوائن کریسی آندی، کریسن آندے، لائیو ساݙی شیئر کریسن آندے، تے ڈھیر سارا لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ تے باقی جیڑھا شور ہے او تساں برداشت کرݨا ہے، کیونکہ روڈ تے ٻیٹھے سے ویور، لائیو ساݙی روڈ تے ہی جوائن کریندے ہیں۔ انشاءاللہ ہݨ ایویں خوبصورت جیہے لائٹنگ شائٹنگ دے ماحول پروٹوکول نال لائیو جوائن کیتی کرسوں۔ ساریاں کوں لو you تھی ڳیا ڈھیر سارا، جوائن کرݨ والیاں کوں خوش آمدید تھی ڳیا پاک ویلیج لائف کوں۔ تے پیارے جیہے کمنٹ کریسو آندے اپݨے، خوبصورت جیہی آواز جوائن کریسو آندے، ساݙی سرائیکی کلچر دی لائیو ہے تے بڑی پیاری پیاری ہے۔ تے خوش آمدید تھی ڳیا سب پیارے بھائیاں نوں۔ تے رہسو ساݙے نال نال تھوڑی دیر واسطے، تھوڑی دیر تھوڑا قیمتی ٹائم جوائن کریسو ساݙے۔ شکر الحمدللہ بھائی، ہم تندرست ہیں، آپ سناؤ، ٹھیک ٹھاک ہو نا؟ اللہ پاک آپ کو صحت کی بادشاہی دے اور لائیو ہماری جوائن کرنا۔ آج ہم بیٹھے ہیں اپنی شاپ پہ، روزی روٹی پہ، تو آج ہم نے لائیو بھی یہیں جوائن کی ہوئی ہے اور آپ دیں گے سپورٹ، آپ رہیں گے ہمارے ساتھ اور محبتیں سیلیبریٹ کریں گے ہمارے ساتھ۔ Welcome تھی ڳئے جی آیاں کوں، جتنے وی ساݙی سنگت ساتھ ہے، ساݙے نال نال جوائن کریسی آندی تے خوش آمدید تہاکوں ساریاں کوں تھی ویسی اپݨے بھرا سلیم کھوکھے والے دا تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ خوش آمدید تھی ویسی تہاکوں ڈھیر سارا۔ تے باقی ایویں نال جڑے رہسو، تھوڑی دیر ٹائم اپݨا خصوصی قیمتی ݙیسو تے لائیو ساݙی سکپ نہیں کرݨی۔ تے باقی ڈھیر سارا محبتاں بھرا تہاکوں سلام تھی ویسی ساݙا۔ Welcome جی آیاں دی خیر ہووے، تے ایویں سئیں جوائن کریسو آندے ساکوں۔ شکریہ بھائی، شکریہ۔ لائک بس کیا دیو، محبتاں دیتے جاؤ، ہم آپ کے ساتھ رہیں گے تھوڑی دیر کے لیے۔ اور ساریاں کوں خوش آمدید تھی ویسی ساݙی پاک ولیج لائف دے تے ساݙے پیارے پیارے نظارے دے سرائیکی، کیونکہ ولاگ وی پیارا ہوندا ہے تے میں کہ اودے وی انجوائے کیتا کرو۔ ساݙے سرائیکی نظارے ہوندے ہن تے خوبصورت آواز ہوندی ہے۔ تے باقی سنگت ساتھ ایویں نال جڑے رہسو، محبتاں ݙیسو، تھوڑی دیر واسطے اپݨا خصوصی ٹائم ساݙے نال انجوائے کریسو۔ تے باقی سنگت ساتھ جڑدے آؤ، ایویں نال نال محبتاں ݙیندے آؤ، پیارے پیاریاں خوبصورت جے ولاگ تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ ٻیٹھے تھے اڄ انشاءاللہ تہاکوں نظارے وی ݙکھیسوں اور روزی روٹی وی کریندے ہوئے ݙکھیسوں۔ تے ساݙے نال جوائن تے راہوݨا ہے۔ Welcome جی، welcome, جی آیاں دی خیر ہووے۔ شور محسوس کریندے پئے وے نا؟ اے ویور، شور ایں چیز دا آئی، ٹرین گاڑی گزری ہے، مال گاڑی یا ٹرین گاڑی، کیونکہ اس سائیڈ تے اندھیرا ہئی، میں تہاکوں ݙکھا نہیں سڳا۔ اس سائیڈ تے روشنی ہووے تو تہاکوں میں ݙکھاواں کہ ٹرین گاڑی لائیو کیویں چلدی ویندی ہے۔ چلو کسے دن انشاءاللہ اساں لائیو جوائن کریسوں تے دن ٹائم تے تہاکوں ݙکھیسوں ٹرین گزردی ہوئی، ٹرین کیویں لڳدی ہے گزردی ہوئی، انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ شکریہ پیارے بھائی، آپ سرائیکی ہو تو لو you ہو گیا آپ کو ڈھیر سارا۔ بس آپ کی سپورٹ اور ہمارے ساتھ کامیابی ہوگی۔ Welcome جی قدیر بھائی، شکریہ استاد جی، لائیو ساݙی جوائن کیتی وے تے بہت سارا مس you ہو ڳیا۔ تے باقی سنگت ساتھ کتھے رہ ڳئے وے، جوائن کرو۔ اڄ بابا جی نویں لوکیشن تے خوبصورت جئی جگہ تے میں آہداں کہ وی آئی پی نظارے اپݨے بھرا سلیم کھوکھے والے دے تے پاک ولیج لائف دی آواز تے میں آہداں مٹھڑا سرائیکی ولاگ۔ لائٹ دا تھوڑا کم ہوسی ایشو تے لیکن مائنڈ نہیں کرݨا کیونکہ ول لائٹ اتنی بہت ہے نا۔ اڳے تے ساݙے کول سٹینڈ ہوندا ہے، سٹینڈ تے بݨیندے ہاسے ولاگ، ویڈیو لائیو کریندے ہاسے تے انشاءاللہ لے آسوں کو بھی بہت جلدی اتھاں۔ باقی تہاݙیاں کمال محبتاں ہن سنگت، ساتھ ایویں ساݙے نال جڑسو آندے تے اپݨا سیلیبریٹ ٹائم ساݙے نال گزریسو تھوڑی جئی دیر۔ جی ایچ I, جی بھائی جی، خیر ہو بھائی جی، خوش آمدید پیارے بھائی۔ ذرا ایویں لائیو ساݙی شیئر کیتی آؤ تے محبتاں اپݨیاں ݙیندے ہو پیاریاں پیاریاں، جوائن کیتی آؤ تے خوش آمدید تھی ویسی تہاکوں تہہ دل دیاں گہرائیاں توں۔ اپݨے بھرا سلیم کھوکھے والے دا۔ اے ساݙا ماشاءاللہ کھوکھا ہے، اتھاں اساں ٻیٹھے ہیں، اتھاں ہی اساں لائیو جوائن کیتی ہے۔ میں آہداں اڄ سنگت چس آ ویسی، ماحول بݨ ویسی، تے تساں ساݙی لائیو کیویں چار ݙیکھدا وا سیارہ بݨا لو۔ پتہ لڳے کہ لائیو جوائن تساں ساݙی سنگت کریندے آندے وے۔ تے ویور جتھے وی ماشاءاللہ جوائن کیتی پئے وے تے ساکوں جوائن کرو جلدی جلدی ہݨ۔ تے باقی تہاکوں ڈھیر ساریاں محبتاں تھی ویسن اپݨے بھرا سلیم کھوکھے والا۔ تے پاک ویلیج لائیو ساݙا چینل تے ساݙے پیارے پیارے نظارے۔ ساݙی سرائیکی آواز تے مٹھڑی زبان سرائیکی۔ تے لو you تھی ڳیا سارے کوں، خوش آمدید تھی ڳیا ساݙی لائیو دے۔ تے لائیو ساݙی میں سرائیکی بھائی جوائن کریسو۔ تے خوش آمدید ہوسی تہاکوں ڈھیر سارا تہہ دل دیاں گہرائیاں توں۔ زیادہ دیر ٹائم کائنا گھنسوں تے بس ایویں ساݙے نال محبتاں ݙیسو۔ ہک دفعہ سنگت ساتھ ایویں ساری نال جوڑا ہوئے، چس کرا ݙیو۔ ایچ I, ہائے بھائی جان، ویلکم تھی ڳئے ساریاں کوں۔ جوائن کریسو آندے میں welcome برو تھی ویسی ڈھیر سارا تے کمال محبتاں تھی ویسن تہاݙیاں جوائن کرݨ دیاں۔ تے ویلکم جی، چھکی آؤ سنگت، کیوں تلے اپ ڈاؤن کریندے ویندے وے؟ اپ کرو، ہائی سیارہ بݨا لو، سپیڈ لا لو، تساں ہتھوں ہی گھٹاوݨ پئے ڳئے وے۔ اے تاں بابا غلط ہے نا، ناراضگی ہے کوئی تاں معذرت ہے۔ تے باقی جوائن کرو ساکوں سارے، ساری سنگت ساتھ جتھے وی ٻیٹھی ہے تھے۔ ویلکم جناب جی، جوائن کرو نا، کتھے رہ ڳئے وے ویور جی؟ تھوڑی دیر the time ساݙے نال گزارو۔ لائٹنگ شائٹنگ سنگت کیبن اچ اساں ماشاءاللہ فل کیتی ہوئی ہے، فل پروٹوکول، فل ماحول، کیونکہ جگمگاندا ہویا ماحول نظرے تے میں تاں چس آ ونڄے۔ یوٹیوب برو جی بھائی جی، یوٹیوب تے لائیو ہے بھائی، تے ایویں جوائن کریسو، ݙیسو محبتاں اپݨیاں قیمتی ٹائم دے وچوں ساکوں۔ شکریہ بھائی جان، شکریہ۔ ایویں جوائن کریندے ہو ویور، تہاکوں خوش آمدید تھی ویسی ساݙے پاک ولیج لائیو دے پیارے نظاریاں تے۔ خوش آمدید بھائی جان۔ لائیو ساݙی شیئر کریسو آندے اڳاں تے اپݨیاں کمال محبتاں ݙکھیسو آندے تے بھرا نال سپورٹ کریسو آندے ساری سنگت ساتھ۔ جوائن کریندے ہو سنگت، ویور جی، ویلکم برو جی، جوائن کرو نا، کتھے رہ ڳئے وے؟ تہاݙی سپورٹ تے ڈھیر ساری لو you تھی ویسی۔ ویلکم شہزاد صاحب، خوش آمدید۔ سنگت ساتھ ساری میں جوائن کریندی آوے، نال رلدی آوے، محبتاں ݙیندی آوے اپݨیاں۔ ویلکم وسیم بھائی، خوش آمدید ڈھیر سارا۔ اڄ تھوڑا جیہا لائٹنگ the problem ہوسی، مائنڈ نہیں کرݨا، سب کوں برداشت کرݨا، ساری لائٹنگ گھٹ ہے اڄ۔ جی سر جی، ماشاءاللہ، جوائن کریسو آندے سنگت، ایویں لائیو ساݙی کوں شیئر وی کریسو آندے۔ تے کمال محبتاں ہوسن تہاݙیاں ڈھیر ساریاں۔ پیارے پیارے کمنٹ وی ساکوں ݙیندے آسو ساݙی سرائیکی آواز کوں۔ ویلکم برو جی، کتھے رہ ڳئے وے ویور؟ جوائن کرو، ݙیو محبتاں، کمال محبتاں اپݨی رلاؤ ساݙے نال نال، ساکوں جوائن کرو۔ نائس برو، شکریہ۔ سنگت بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ اڄ ماشاءاللہ کھوکھے تے ٻہہ کے اساں لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ تہاݙی انتظار ہے تے ہݨ بس تساں جوائن کریسو، ساݙے نال گزریسو ٹائم اپݨا قیمتی۔ تے باقی تہاکوں سارے کوں ڈھیر سارا خوش آمدید تھی ویسی ساݙی پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ جی بھائی جی، یوٹیوب بھائی، ویلکم برو۔ ایویں ساݙے نال جڑے رہسو ویور، کمال محبتاں اپݨیاں ݙیسو آندے۔ خوش آمدید سنگت، نویں آوݨ والیاں کوں لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ پیارے پیارے اپݨے کمنٹ ݙیسو آندے، خوبصورت جیہے اظہار کریسو آندے، خوبصورت جیہے لائیو تے بھرا اپݨا سلیم کھوکھے والا، پاک ویلیج لائیو دا خوبصورت جیہی آواز۔ اڄ دا ماشاءاللہ ولاگ وی اساں اپلوڈ کر ݙتا ہے، تہاکوں پسند آسی ساݙا ولاگ اڄ دا سرائیکی کلچر دا۔ انجوائے کرݨے، واچ کرݨے تے پیارا جیہا کمنٹ کر کے ݙسݨے تہاکوں کیسا لڳے ساݙا اڄ دا ولاگ۔ اڄ دا ولاگ بڑا دلچسپ ہے ویور، ݙیکھݨا ہے تے کمال محبتاں ہوسن۔ ماشاءاللہ ویور، کھوکھے تے ٻیٹھے سے تے لائٹنگ شائٹنگ فل پروٹوکول اچ ہے تے میں آہدا کہ تہاکوں چس آ ویسی اڄ دے پاک ولیج لائیو دی لائیو نال۔ انٹرنیٹ دی سپیڈ تے یارا بس ول او تاں گزارا تھیندا پئے۔ پاکستان اچ ساݙے انٹرنیٹ دا مسئلہ ول تہاکوں ساریاں کوں پتہ ہے۔ بیکار نیٹ ہے تے کجھ نہیں آکھ سڳدے۔ تے باقی جیڑھے جیڑھے بھرا ساݙے وائی فائی یوز کریندے پئن، او تاں ساݙے نال لائیو جوائن کیتی کرن۔ اپݨیاں محبتاں ݙتیاں کرن، خوبصورت جئیاں، تے ساݙے نال ایویں جڑسو آندے تے محبتاں ݙیسو آندے۔ تے ویلکم تھی ڳیا، جی آیاں دی خیر ہووے ساݙے پاک ولیج لائیو دے، ساݙی لائیو آواز سرائیکی تے خوش آمدید تھی ویسی تہاکوں ساریاں کوں محبتاں بھرا۔ اوکے برو، اوکے، جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے۔ خوبصورت جئی مٹھڑی آواز سرائیکی۔ اپݨا بھرا، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ویلکم جی سنگت، جوائن کرو ویور، کتھے رہ ڳئے ہو؟ تے میں تاں ٹارگٹ تاں ساݙا کمپلیٹ کیتا کرو۔ ویلکم تھی ڳیا سائیں تہاکوں ساریاں کوں۔ اپݨا پیارا جیہا محبتاں بھرا کمنٹ کریسو ساݙی لائیو دے، خوبصورت جئی آواز تے سرائیکی ماحول تے پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ باقی جڑیا ہو سنگت، جڑیا ہو، کمال محبتاں ݙیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں، نال رہسو ساݙے، سکپ نہ کریسو ساکوں۔ نائس برو، نائس، ماشاءاللہ جی، شکریہ۔ کیپٹن نہیں ہے۔ ہمارے پاس امپورٹڈ سگریٹ ہوتا ہے۔ کھلا نہیں ہے؟ 10 روپے کا۔ باقی سنگت، اڄ تہاکوں کمال محبتاں ݙکھیسوں، تے اڄ میں آہدا تہاکوں دکانداری وی کرݨی سکھیسوں، تے میں آکھیا کہ سائیں لائیو جوائن کرݨا وی تہاکوں سکھیسوں۔ ارے بھائی، ابھی تو ٹائم ہݨ شروع تھئے تے ٹائم دی پہلے پئے ڳئی۔ میری جان، اتنا جلدی تاں نہیں نا۔ اگر تھوڑی دیر ساݙے نال ٹائم گزارو تاں سہی۔ پتہ تاں ہے ساکوں نیٹ the issue ہے، لیکن بابا ہݨ کیا کر سڳدے ہیں نیٹ دے نال؟ نیٹ آلیاں دی مرضی ہے، نیٹ تاں ٻہوں زیادہ سلو چلدا پئے پاکستان اچ، ساکوں علم ہے۔ لیکن علم ہے، علم دا فلم کون کرے بابا جی؟ کوئی نہیں کر سڳدا۔ تے باقی جیڑھی ساݙی سنگت ساتھ ساݙے کول وائی فائی ہے، وائی فائی آلے ساکوں جوائن کریسن آندے، محبتاں ݙیسن آندے، اپݨیاں کمال محبتاں۔ ٹھیک ہو ڳیا جی، ٹھیک ہو ڳیا۔ شہزاد صاحب مہربانی، جوائن کیتی ٻیٹھے وے تاں۔ ماشاءاللہ، اڄ دا ساݙا سرائیکی ولاگ تے سرائیکی نظارے ہن۔ اڄ دا ولاگ انجوائے کرݨے ویور، خوبصورت ولاگ ہے، بڑی محنت کیتی اڄ والے ولاگ تے۔ تہاکوں چس آسی ݙیکھݨ the, time لیس میں آہدا ماحول پروٹوکول ولاگ دا بݨائے۔ سرائیکی نظارے ہن تے میں آہدا یوٹیوب تے ݙیکھݨ تہاکوں ولاگ دا مزہ آوݨے۔ تہاکوں چس نہ آوے تاں ول ڳالھ کریں کہ پیسے واپس، چس نہ آوے تاں تہاکوں ولاگ ساݙے تے۔ خوش آمدید سر، لائیو جوائن کرݨ آلیاں کوں ویلکم تھی ڳیا ڈھیر سارا ساݙے پاک ولیج لائیو دے پیارے پیارے نظاریاں دے۔ وسیم بھائی جی آیاں دی خیر ہووے، چھکی آؤ کم کوں سنگت۔ جوائن کریسوں۔ آہدے ویور کمال محبتاں تہاݙیاں۔ ہائے ہو ڳیا جی، ہائے ہو ڳیا۔ اوکے ہو ڳیا جی، شکریہ۔ جوائن کر ڳئے تے مہربانی، احسان مند ہیں تہاݙے۔ ویلکم تھی ڳیا جی ساریاں کوں۔ سنگت ساتھ جتھاں ہی وے جوائن کریسو آہدے، محبتاں ݙیسو آہدے، اپݨیاں پیاریاں پیاریاں، پیارے جیہے کمنٹ ݙیسو آہدے، خوبصورت جیہی لائف تے، پاک ویلیج لائف تے پیارے پیارے نظارے۔ نیٹ دا تاں will issue بابا جی چلدا پئے، کجھ نہیں کر سڳدے۔ اے پاکستان the net work ہے، کجھ نہیں آکھ سڳدے۔ تے باقی سنگت ساتھ ساری پردیسی جتنی وی ہے، انہاں کوں خوش آمدید تھی ویسی ڈھیر سارا ساݙا پاک ویلیج لائف دے۔ جوائن کریسن ساکوں، تھوڑی دیر اپݨا قیمتی ٹائم وچوں تے قیمتی سمے چوں ساݙے نال نال رہسن، ساݙی سکپ نہ کریسن لائیو۔ سنگت ماشاءاللہ ٻیٹھے ہیں کھوکھے تے، تے تہاݙیاں کمال محبتاں ہن۔ ساکوں جوائن کریسو آہدے، محبتاں ݙیسو آہدے اپݨیاں۔ تھوڑا بہت موٹر سائیکلاں دا شور ہے، او وی برداشت کرے، ناراض نہ تھیوے۔ خوبصورت ساݙا سرائیکی علی، ویلکم علی بھائی۔ جہاز یارا ساݙی لائیو کوں بݨیسو تے ول ہی ہے نا۔ لائیو ساݙی شیئر کریسو یار دوستاں کول، یار دوست ساکوں جوائن کریسن۔ لائیو ساݙی بݨ ویسی پروٹوکول تے، میں آہدا ماحول دی چس آ ویسی۔ اے ہݨ تہاݙے تے ڈیپینڈ کریندے سنگت، کیا آکھ سڳدے ہیں۔ اتنے سارے ماشاءاللہ، اتنے سارے ساݙے ویور ٻیٹھن تھئے تے جوائن کریسو تے محبتاں ݙیسو۔ شہباز بھائی ویلکم تھی ڳیا ڈھیر سارا، تہاکوں لو you تھی ڳیا، جوائن کیتے ہوئے دا خوش آمدید، تہاکوں پیاری جیہی آواز سرائیکی شان۔ علی خیر ہووے علی جی، ویلکم ہو ڳیا جی، خوبصورت جیہا ولاگ پاک ویلیج لائیو دے۔ یوٹیوب دے بابا جی اساں لائیو آئے ٻیٹھے ہیں تھئے۔ ٹائم ہوندے ساݙا 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر اساں جوائن کرݨی ہوندی ہے۔ تے باقی تساں ساکوں تھوڑا جیہا ٹائم ݙتا کرو اپݨا قیمتی ٹائم وچوں۔ تے تہاݙا ٹائم ݙتا ہویا کدی ضائع کائنا ونڄݨ ݙیسوں انشاءاللہ، اللہ دے حکم نال۔ یوٹیوب تے آواز کم آندی پئی میری، کیوں آواز کم آندی پئی ہے؟ ٻاہر شور شرابہ وی ہے، شاید اوندی وجہ توں آواز کم آندی پئی ہووے۔ باقی آواز تاں ٹھیک آندی پئی ہوسی یارا، کیوں آواز کم آندی پئی ہے؟ کیمرے دے اُتے تاں چڑھا ٻیٹھاں۔ باقی خوش آمدید تھی ڳئے سنگت ساریاں کوں۔ جوائن کریسو آہدے، ساݙے نال نال رہسو آہدے، محبتاں ݙیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ سر جوائن کریندے آؤ، سنگت جوائن کریندے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ جی، جی بھائی، جی، جی۔ خیر ہووے تہاݙی زندگی دی۔ علی ویلکم علی، ون سٹار ون۔ ٹھیک ہو ڳیا بھائی جان، خوش آمدید تھی ڳیا ساݙی سرائیکی لائیو دے۔ ویلکم ڈھیر سارا تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ عینکاں بابا، عینکاں نہیں لا کے ٻہندے آپاں، ایویں بس انشاءاللہ۔ تے باقی تہاݙی محبتاں ہوسن تہاݙے نال، تساں ساݙے نال جڑے رہسو بس۔ قیمتی خصوصی لمحات اپݨے ساݙے نال گزریسو۔ زیادہ نہیں، 10، 15 منٹ بس۔ تے اللہ پاروں خیر، تہاݙی زندگی دی خیر ہو ویسی۔ ویلکم سنگت، خوش آمدید۔ یارا کتھے ہیوے تساں؟ جوائن کرو بابا جی۔ ماشاءاللہ ڈھیر سارے ساݙے سبسکرائبر ٻیٹھن تے کوئی تاں رل مل آون، جوائن کرن ساکوں۔ ساݙی سرائیکی لائیو کوں جوائن کریسن تاں خوش آمدید تھی ویسی تہاکوں ڈھیر سارا۔ اور ویسے وی ڈھیر سارا لو you تھی ڳیا پاک ولیج لائیو دی طرفوں۔ تے ساݙے نال تھوڑی دیر ایویں ٹائم گزارو تے تھوڑی دیر ݙیسو محبتاں۔ اپݨا سرائیکی ولاگ تے پاک ولیج لائیو دے پیارے نظارے۔ میں آکھیا سنگت خوش آمدید تہاکوں ساریں کوں تھی ویسی ڈھیر سارا۔ اڄ دا ولاگ انجوائے کرݨا ہے، میں آکھیا تہاکوں چس آ ویسی۔ محنت کیتی ہے ولاگ دے، سرائیکی نظارے تے بڑے پیارے پیارے تے مٹھڑی ٻولی تے مٹھڑی آواز۔ سرائیکی پٹی ساݙی ویسے ہی جتنی ساکوں ساݙی سرائیکی پٹی سݨدی پئی ہے، ساکوں جوائن کریسن، محبتاں ݙیسن اپݨیاں تے ساݙے نال رہسن تھوڑی جہی دیر۔ یا رحیم یا کریم۔ Welcome برو جی، خوش آمدید۔ نویں سنگت ساتھ جوائن کرݨ آلیاں کوں welcome تھی ڳئے ساݙے پاک ولیج لائیو دے۔ میڈل کینی ملے یار، دعا کر میڈل مل ویسن انشاءاللہ۔ تساں ساݙے نال ساتھ ݙیسو نا، تساں ساݙے نال ٹائم گزریسو تے اللہ پاک دے حکم نال آپاں میڈل گھن لاوݨے نے ہک ݙیہاڑے۔ اے تہاݙی بابا جی سپورٹ تے تہاݙی محبت دی لوڑ ہے تے میڈل آپاں کوں انشاءاللہ ملسن۔ جی وسیم بھائی جی، شہباز بھائی welcome, star welcome جی۔ جی آیاں دی خیر ہووے، بس جوائن کرو، تھوڑی جہی دیر ساݙے نال رہسو، ٹائم اپݨا قیمتی ساݙے نال گزریسو تے لو you تھی ویسی ڈھیر سارا سرائیکی لائیو دے۔ ہائے برو جی، ہائے، ہائے، خیر ہووے جی۔ شہباز بھائی چھکی آؤ، ماشاءاللہ جوائن کرݨ آلیاں کوں welcome تھی ویسی ساݙی لائیو پیاری پیاری تے۔ خوبصورت آواز سرائیکی۔ چھکی آؤ سنگت، چھکی آؤ، جوائن کریندے آؤ، ݙیندے آؤ ٹائم، اپݨا قیمتی ٹائم ساکوں۔ ساݙے اپݨے سرائیکی نظارے تے میں آہداں خوبصورت جئے ولاگ وی انجوائے کرݨے۔ پچھاں وی ماشاءاللہ اساں خوبصورت جئے ولاگ پاتے ہن، انہاں کوں وی انجوائے کرو، تہاکوں چس آسن ساݙے سرائیکی نظارے۔ کیونکہ سنگت ساکوں جتنی ساݙی سرائیکی پٹی سݨدی پئی ہے نا ساݙی لائیو کوں، ساکوں پیارا جئے کمنٹ وی کیتا کرو، تھمب نیل وی سینڈ کیتا کرو، تے خوبصورت جئے آواز کوں پیارا جئے کمنٹ وی ݙے چھوڑا کرو، کیونکہ ساݙی فل محنت ہوندی ہے، فل محنت ہوندی ہے۔ تے میں آہداں کہ تہاکوں سرائیکی نظارے ݙکھاوݨ دی فل کوشش کرینے ہیں۔ لائٹنگ ماشاءاللہ ساݙے کول ڈھیر ساری، تہاکوں مکھیاں تنگ کریندیاں پئین، پتہ نہیں کیا ریزن ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، کرݨ ݙیو تنگ۔ ارے یار بھائی جان، میڈل کتھوں ملدے ہن؟ میڈل مل ہی ویسن، اللہ کراں، اللہ دا سوہݨی گھنسی۔ اوندے خزانے چ کمی ہے۔ او آکھے محنت کیتی رکھو تے میڈل ہی میڈل ہن۔ جوائن کریندے آؤ میری جند، سارے کتھے رہندے نے؟ ساݙی پاک ولیج لائیو کوں جوائن کریندے آؤ نا، کے رولا پے ڳیا ہے جی تہانوں؟ 5-7 منٹ دا وی گزارو ساݙے نال، کتھاں رہ ڳئے وے؟ آؤ نا، محبتاں ݙیو ساکوں خوبصورت جئیاں۔ زیادہ دیر تاں سنگت تہاݙے کول اساں ٹائم گھندے کائنی سے۔ ملنگ جئے بندے ہیں تے تھوڑی تھوڑی دیر اساں ٻہنے لائیو تے، تے او وی تساں محبتاں نہ ݙیو تاں ماڑی ڳالھ ہے۔ ماشاءاللہ کوئی ماڑے سبسکرائبر نہیں ٻیٹھے، چنڳے بھلے سبسکرائب ٻیٹھے ہوئے تھے۔ جوائن کیتا کرو ساکوں لائیو ساݙی کوں۔ Welcome جی، خوش آمدید پاک ولیج لائیو جوائن کرݨ دا۔ جی وسیم بھائی جی۔ ہائے جی ہائے، خوش آمدید سئیں، welcome تھی ویسی۔ ہیلو جی، جی ہیلو۔ اوئے، میں جد وی نیٹ آن کروں نا، سب سے پہلے ویڈیو اس کی آوے۔ Welcome سنگت، دوست آ ڳئے ہن، سلام دعا کرݨ پئے ڳئے ہن، تے ایں ڳالھوں اساں انہاں دی پرائیویسی کر چھوڑی ہئی۔ تے باقی ساݙی اپݨی خوبصورت آواز سرائیکی، سرائیکی لو you to. تے باقی میں جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے، قیمتی ٹائم تے قیمتی نظاریاں دے اندروں۔ سنگت ساتھ جوائن کرو یارا، کتھاں رہ ڳئے وے؟ بھرا تہاݙی خاطر لوکیشن چینج کیتی ٻیٹھے، خوبصورت جے جگہ تے۔ میں آکھیا جگمگاندے ماحول اچ تہاکوں لائیو جوائن کر کے ݙکھاؤ اڄ، تے تساں پتہ نہیں کتھاں جوائن کیتی پئے وے۔ ماشاءاللہ، ست بندے ساکوں جوائن کیتے ٻیٹھن، ستے بھرا اپݨے اپݨے، ستے سنگتاں، ستے ساݙے ویور، پیاری سنگت کرݨ والے۔ ہک ہک اپݨا کمنٹ چھوڑو نا پیارا پیارا۔ تہاکوں ساریاں کوں جی آیاں کوں تھی ڳیا، welcome تھی ڳیا، خوش آمدید تھی ڳیا پاک ولیج لائیو دے۔ پیارا پیارا اپݨا کمنٹ چھوڑو ہک ہک کر کے۔ ساݙے سرائیکی نظاریاں دا پتہ لڳ ونڄے کہ بھرا ساݙے آلریڈی ساݙی لائیو کوں ٻیٹھن تے حاضر ناظر۔ جیا سئیں جیا، کھلݨ تے زور ݙیو، باقی تاں تہاکوں ڈھیر سارا خوش آمدید تھی ڳیا سارے سرائیکی نظاریاں پیاریاں پیاریاں تے۔ جانو، کیا حال ہے؟ دعا لالا۔ Welcome جی، welcome جی۔ ہائے ہو ڳیا جی، ہائے۔ چھکیا سنگت ساتھ جوائن کریسو آندے، میں محبتاں ݙیسو آندے، ٹائم اپݨا انشاءاللہ منزل تے پہنچݨ والا ہے۔ کمال محبتاں تہاݙیاں ویور، کمال محبتاں۔ میں آکھیا چس چوا ݙیو اڄ تاں مزہ ہی آ ونڄے۔ اے بابا ول سرائیکی لائیو ہے نا، اوں آکھیے کہ ٹریکٹر ٹرالیاں تے موٹر سائیکلاں دا شور نہ آوے تے مزہ نہ آوے۔ ہیکوں تے آہدن سرائیکی۔ خوش آمدید پیارے بھائی، لائیو جوائن کرݨ دا۔ Welcome تھی ڳئے ساݙے پاک ویلیج لائیو دے نظاریاں تے۔ یوٹیوب، جی بھائی، یوٹیوب دے لائیو ہے۔ حاضر بھائی۔ سنگت ایویں جڑسو آندے، ݙیسو آندے محبتاں۔ ولے کسٹمر we وچ بھگتاوݨے نا، روزی روٹی دا سوال ہے بابا، پیٹ دا آہدے نا کہ لیاؤ تے کھواؤ تے نہ تاں نہ سہی، پیٹ دی مجبوری ہے۔ باقی تساں ساکوں ݙٹھی رکھو، لائیو ساݙی جوائن کریسو آندے، نویں سنگت ساتھ جڑسی آندی، محبتاں ݙیسی آندی۔ تے ݙیہدے رہسو کہ بھئی لے بھائی، اڄ تاں استاد کم وچ ہی لڳے پئن۔ تے لائیو وی جوائن کیتی ٻیٹھن۔ تے میں آہدا سنگت ول ایہی تاں محبتاں ہن۔ ایہی تاں بابا تہاݙیاں کمال محبتاں ہن، تساں ساݙے نال ایویں جوائن کریسو آندے، ساکوں محبتاں ݙیسو آندے اپݨیاں۔ آواز اوکے آندی پئی ہے نا، کلیئر آندی پئی ہے نا؟ اور انشاءاللہ آواز کلیئر ہی آسی اللہ پاک دے حکم نال۔ خوش آمدید تھی ڳیا سنگت، پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے، اپݨے خوبصورت جیہے سلیم کھوکھے آلا ویلیج نظارے، خوبصورت زندگی دی آواز سرائیکی۔ ویسے حق بݨدے سنگت ساتھ، جتنے وی ساکوں سرائیکی بھرا ݙیہدے پئن لائیو دے، جیڑھے بغیر ایویں آلے ہن نا، او ساکوں جوائن کرن نا، چس آ ونڄے۔ اوکے، کمال محبتاں بھائی جان تہاݙیاں، کمال محبتاں۔ بس انشاءاللہ ٹائم نیڑے اپݨا، تھوڑی دیر ساݙے نال ٻیا ٹائم ݙیسو، اپݨا قیمتی ٹائم، لمحے خوبصورت جیہے۔ تے ولا تہاݙے کول اساں گھنسوں اجازتاں، لیکن فی الحال تھوڑی جیہی دیر ساݙے نال گزریسو اپݨا قیمتی وقت۔ بابا جی کیا آکھ سڳدے ہیں، انٹرنیٹ دا ٻیڑا غرق ہے پاکستان وچ۔ اللہ ہی حافظ ہے۔ تے باقی بس کوئی ڳالھ نہیں، لو you تھی ڳیا ڈھیر سارا، لو you تھی ڳیا ڈھیر سارا سرائیکی سلیم۔ تے میں آکھیا تہاݙی سپورٹ دی ڈھیر سارا محبتاں بھرا، تہاکوں ساریاں کوں سلوٹ تھی ڳیا۔ ساݙے نال ٹائم گزارے وے، خوش آمدید، محبتاں بھرا۔ تے باقی حالی تاں کھڑو، میں تاں اے تاں نہیں آکھیا کہ تساں ونڄو، حالی ساݙے نال جوائن رہو، تھوڑی دیر ٻیا تے جوائن رہو یارا، اے تاں زیادتی نہ کرو نا۔ اساں تاں اے تاں نہیں آکھیا کہ ساکوں ہݨ ویندے تھیوو، نہیں نہیں، حالی تھوڑی دیر ٹائم ݙیو ٻیا ویور۔ تہاݙیاں کمال محبتاں نی، میں یکدم نہ بھڄ ڳئے کرو۔ باقی سنگت ساتھ خوش آمدید تھی ڳئے تہاکوں خوبصورت جیہی آواز نال، ساݙے سرائیکی ولاگ تے سرائیکی مٹھڑی آواز۔ ویلکم سنگت، علی جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے، ساری سنگت ساتھ کوں اکھیسو آندے کہ بابا جی ساکوں جوائن کریسو۔ اپݨی منزل ہے خوبصورت جیہے لائیو تے، لائیو تے خوبصورت جیہے ولاگ سرائیکی، سرائیکی نظارے تے بڑے پیارے پیارے، میں آہداں کہ ماحول بݨ ونڄے۔ اللہ اکبر۔ ویلکم جی، ویلکم، آیاں دی خیر ہووے۔ جوائن کریندے آسو، محبتاں بھرا کمنٹ وی ݙیندے آسو اپݨا۔ تے تہاکوں پتہ لڳے کہ بھرا ہوری ساݙے نال نال ٻیٹھن، جوائن کیتی ٻیٹھن ساکوں۔ سٹار ون جی، خیر تیرے آوݨ دی۔ خوش آمدید تھی ڳئے ساری پاک ولیج لائیو دی پیاری جئی آواز سرائیکی، مٹھڑی زبان تے مٹھڑی ٻولی۔ تے باقی جوائن کیتا کرو ساری لائیو کوں۔ 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر بھرا تہاݙا حاضر ناظر تھی آندے اپݨے سامݨے، تہاݙے سامݨے۔ تے باقی ساکوں ݙتا کرو قیمتی وقت چوں قیمتی ٹائم۔ تے تھوڑی جئی دیر ساݙے نال پارٹیسپیٹ کیتی کرو اپݨے ساݙی خوبصورت جئی لائیو دے۔ پیاری آواز سرائیکی، سلام انکل جی۔ تے باقی ایویں جوائن کیتی کرو لائیو۔ تے غلطی کوتاہی دی معذرت، معذرت توں بعد بھرا تہاݙا ایویں تہاکوں سرائیکی ولاگ ݙکھیسی رہندا مٹھے مٹھے، تے سرائیکی دنیا ݙکھیسی رہندا۔ ولاگ انجوائے کرنے، لائیو جوائن کرنی ہے ساݙی، محبتاں ݙیوݨیاں تہاکوں، ڈھیر ساریاں محبتاں تھی ڳئیاں، خوبصورت جئیاں۔ تے ݙیسو اپݨے بھرا نوں پاک ولیج لائیو والے نوں اجازتاں، والے خوبصورت جئی لائیو نال کل جوائن تھیسوں۔ تہاݙی پیاری آواز تے تہاݙا پیارا قیمتی ٹائم اتنا ضائع کینا کریسوں انشاءاللہ۔ اللہ پاک دے حکم نال بھرا سلیم نوں اجازتاں، خوبصورت جئی لائیو نال کل ول جوائن تھیسوں انشاءاللہ۔ مٹھڑی ٻولی، مٹھڑی آواز سرائیکی، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے اور اللہ حافظ۔ بٹ کوئی غلطی کوتاہی ہووے تاں اوندی وی معذرت ݙیسوں ڈھیر ساری۔ اللہ حافظ۔ کسٹمر ساݙے ولا آ ڳئے ہن، کرینے آں محبتاں انہاں دے نال پیاریاں پیاریاں۔